आप देख रहे हैं वॉइस ऑफ इंडिया, आपके साथ में ज्योति वर्मा, खबर कश्मीर से। आज हंदवाड़ा में निगम कर्मचारियों ने हड़ताल का आह्वान किया। उनकी मांग है, सरकार ने जो वादे किए थे उनमें से एक भी वादा पूरा नहीं किया। आज सभी निगम कर्मचारियों ने जुलूस निकालकर हंदवाड़ा निगम कार्यालय पहुंचे, जहां उन्होंने अपनी मांगों का ज्ञापन दिया। आइए सुनते हैं। हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, آز ہڑتال یہ سان کی تسلیم شدہ مطالبات یہ گورمنٹن ہمیشہ کرمت نظر انداز لوکل باڈیز یہ جنرل یونین کال پہ سان منظور احمد پانپوری صاحب اس پریزیڈنٹ تمو اتھ کنت تم ونان تتھ کنت کرو ترے دوہ فی الحال تمو کال دسمس ترن دن روزی کنٹینیو سنی مین مطالبہ اچھا ری آرگنائزیشن گمز زاس اٹھس مز کرمز گورنمنٹن فکس زاس اٹھ پٹھ ونک تین چھن سو امپلیمنٹ یوان کرنے کی یم کن ساری ملازم چھ پریشان سوری ڈپارٹمنٹ چھ پریشان فالج لد گومت نچ کنس پروموشن گسان نچ کنس ہند کیس گسان نچ کان چیز گسان ایون ڈی پی سی چھن سین ڈپارٹمنٹس مز گسان یہ چھ ساری کھت بوڈ اک یز المیہ اک بوڈ اک المیہ اس گئی آج پندہ سدہ وریو پہ سان ڈیلی ویجرن کم کران خاک روب صبح نیران شی بج پہ آسان بچار ڈواں ونک تین سارے ڈپارٹمنٹن مز گسان رگولائزیشن سن ڈیلی ویجر پندہ شروع وہ وہ وریو پہ بہت کسی کا کام بھی نہیں ہو رہا ہے کوئی ایک بھی نہیں ہو رہا ہے یہ تھی ہندوارہ سے شمیم احمد بھٹ کی رپورٹ باقی کی خبروں کے لیے دیکھتے رہیے وائس آف انڈیا